What the hell is your delay, Captain? We're waiting, sir. Waiting for what? Private DOS. Who the hell is Private DOS? نتكان عقام مرحي هيوتكايو بخالو السبات جنكم دمكورنا قدزاري قيديو نايلوم فيلمنا مبارب حقنيا تاريخ استمركزت كوينا اتي بأمنتو كلهم بصوتو استتصابوا محالفتو كبيد مزعات زوردون زقل تصاويرو اب انو تصنيعو اب كالاي وقع عالم زير الساعة تاريخ السيرحة ديزمون تقلت هيكسوري زي استافيليميا ديزمون مسدرو اب كتما فيرجينيا يزقمت مسحاوتهم كوينهم كان اب تاقل لجزينا تقلادو مدسك الوا قبون حقورن اليوم اب كالبوتا بو اب مقابر نايتهم اب قدما كينات عالم استوسوي رختو كوينو ينبع ابوهم كاب كينات كابز ملس نوي حقوان تقبره بسرا نايتو كينات جنكو تصلو يكالن اب قزا مستمر سخا ديزمون مستوم كباسي تنحوه يناي تقدسو لمن ريوم سغيز بلا ديزمون كانتهم بامنيجي الرؤسي هرمو ابونا الدين العلوم وشتيتوه ديزمون كابتا عميسن نابتاب جزات سقيلا زنبرت نعمل أقص إلى خيدو خاء سم قال حتى أزبل تحفري أبو متيقا قلفوت يقهر مويدلي أرديغن توم دهاني زولو إلى ديزمون تقلاقلو دحري ديزمون مسحاو دكيسوم كلو أبو مسديوم كقايق سمعو ديزمون نابديو خيدو أبو نانتاي كوين ديسانا نايلوي حتى الساقن كم ديت من أو كينات بلتيحو مسمتوي توايو خمس تغيرن تنقرو دحري ودحر عصر تحمش عمد ديزمون عبي مسديو أبيت قرسيان ناصر عقلو هند بدم زاوي عيد سمع بقويا نافتبوطاي خيد أبوقا حدا من يسي مكينا وديغاتو بروتا هاري ميريو بقلطوف كاب قل في أبسلوفي أسرلو مكينا جيرونا بحكمنا يوصلو أبوقا التحاكيم صالخا هيوتو دحينو قل فانتريت أسرلو نيرقام متاني ريبلو ديزمون كان نزم السمع بوشتو حقوسي سمعو عبد حكمنا قاحان تدرسين ستبهلتنا رسيري أطابقا خابت صباقي آي مسد عب كفل ملقا سدام كم تسرح مسفلته دم كلقس يوصل الساقانتي عب كدانو زلو دم مسرعيت استحارمي مسلا ديزمون كان يتحيز وزمت أسب دم مقاني نقرع حكيم كخوني دل خمز نبره ين أقول تمرت خمسة رخبوني على صباحيتو ديزمون كدانو غيرو خب جزاي وتس سدرو خان بي خيلومي حطوه نسخة حانت تسبقتو قال كم استلالين نواي خيد كم زلون ينبرم نابدرسين كيدو خادم كل جستيلي بلا الساقات مال سلسلة جسكالومي قتل جساي تخليني هاتبلو ديزمون كاب حنساب كوتي حتى تحيزهم كان بسينما يخدو حنساب كزناقو عامسيوم ناتمولو سخا ديزمون اب اباي سعما الساقا سنبيدات صفرو كان مخمم مقباركا خطفكدن يركاتبلو نجزا مستمل سخا حاوتهم وتحدرا قدان تخدينو يصنعو حاو تدرنا قمزاتو يفلق أبو خان ودو وتحدرا قدان تخدينو مسرائيو يعرقتو زكيرو بتعمية حرر نتوم كاتالا خاب كدما يبلو نتبحيتو ديزمون درسين حيزوان ابتمس حاو قل بزير سوقلو قبوي وصدا نتبوتا مسرائيت بتعمية حقوص بحانساب صبو قزي يحلفو ديزمون كتال نتا درسين زهابوتونا حكمنا متحف تقديس يزنببا عدا معالتني درسين اب حكمنا ناب تحاقلو يبلا أو تهدرنا كفل أقار حكيم كعطو خمزخونة برد كمزي حيزن زخونة سبك قتل كمزي دلدي نقرع درسين كاك خيز تيسل زبالات وقري ديزمون كان ختم رعوي حتى الساقا قطبيو مخانا قدها تعرفتون ختم رعو مصوت السمامة دحريو ديزمون نابتي أبو زر كبر مقابر خيد أو تدرنا كعطو مخانون أبوي نقرو أبو خار أمو اليوم يعرفتي أم مقابر زرلو أنا نعقان حاوقان أم مقابر متيخ بس حقو ما يدلني يبلو ديزمون جنسو أبقى زاقو فيلو قالوت مصوتو قالو سسرتي واحد قالو خيدي وسط ديزمون كخيدي لو بابوري سكال درسين متياتا فانو نتحف قدوس أب ما كدوس إلى جيرا بدحريت يفكر كازبل تحيفاته بو ديزمون كاي خيل فورت جاكسون استباهل مع عسكري عطو كلهم بصوتي لا ليوم مراح حيلهم حول متيقا عويلو ستكوبليو زوزوم ديزمون دمتم السمع اسحاقي مولكو حول كأز بوتا اسحاق يكونن بوتا سرعتيو سلسة دل انت تواهل كأبزر لخاست كتبل ترايز اللي كايبلو بدحريون تعاليمي وزو حول كاخمي جيروم جمدي أصفري اليوم تمتازر أقوم جيركم سوري بلوم ديزمون جن كالا عين تاتا سرا جيروي أسرا حول كأنت عين تاتا سرا يزيدو سحقلو كاتيلهم كمي جيروم مسنا خلاتي حلفوين لامودو بقويا ايك أرادمو جمد حيزوم النحاقرو قلو سميتي لديزمون هاريمو يوضغو ديزمون جنتستيو خان بحدش أركيو يقدمو بدحريو تعليم نايج أمت التقسي جمهورو كلهم متيوم كعب بروتوم يلعلو راح يحيلهم هاول حانت برد زي تلعل التريفا خمزة لا يستغل شعون ترى أي ديزمون بزي برد يصنحو هاول كان تايدا حبرادي دستي بلا كايبلو ديزمون كابرتا حزن يعني يوسب كرحني لينا بزمتي يبلو شعو هاول حيزو وناب كابتين جلوبر يوصلو كلتن ديزمون زولو خا نتكابتن يلوغرو شعو كابتن جلوبر زربا حلافيان تدي سميخا رت محاسن تابيخا نوطها درابيت فردك نتساقر كاي يبلو شعو قد السريخا يبلو ديزمون جن لكا خمتن هاول زولو سب كم زي كابتن وات كدحني لنا زبوتا هم دمتي نقرو شعو هاول بطوم بصوت وسيدو زي سب زي حدا فرح مقانو حابينات كم زي الحنوم كامنو خم زي بلومي نقروم
حدا معلتي ديزموند مصحف قدوس ገንፂሉ ስእሊ ናይ ዳርሲን እናረኣዮ ከሎ ስሚቲ መፂኡ ነታ መጽሓፍ ይሕዲጉ ይሃርሞ ነታ ስእሊ ኣውፂኻ ንኹሎም የርእያ ዴዝሞንድ ግን ስርዓት ገይሩ ቀሲሉ ንብረቱ ክመልሰሉ ምስ ሓተቶ ስሚቲ ተገሪሙ ይመልሰሉ ብድሕሪኡ ናይ ስነ ኣእምሮ ሓኪም መፂኡ ምስ ዴዝሞንድ ኮፍ ኢሉ ክዕልል ይጅምር ዴዝሞንድ ካብ ፀገም ናይ ኣእምሮ ከም ዘይብሉ ብእምነቱ ሰብ ክቕትል ከም ዘይደሊ ህይወት ገድሕን ጥራይ ከም ዘለዎ ከም ዝኣምን የረጋግፀሉ እቲ ዶክተር ናብ ካፕቴን ግሎቨር ከይዱ ከዓ ዴዝሞንድ ጽሉል ከም ዘይኮነ የረጋግፀሉ ሽዑ ካፕቴን ግሎቨር ምስ ሃውል ኮይኖም ዴዝሞንድ ባዕሉ መታን ውትድርና ክገድፎ መቕፃዕትን ብስራሕ ዓቕሉ ከፅቅብሉ ይውስኑ ሽዑ ሃውል ብሰንኪ ዴዝሞንድ ነታ ሓይሊ ሚሊእቲ 20 ኪሎ ሜትር ኣጉዩ ይቐፅዓ ዴዝሞንድ ከዓ ሽቓቕ ከፅሪ ይእዝዝ ጽባሒቱ ምሸት ተኣኪቦም እቶም ሓይልን ዴዝሞንድ ይቕጥቅጥዎ ስሚቲ መፂኡ ግደፉ ይብሎም ንጉሆ ሃውል መፂኡ ከዓ ዴዝሞንድ ኣብ ገጹ ዘሎ ማህረምትን ኣብ ዓራቱ ዘሎ ደም ምስ ረኣየ መንሃሪ ሚካኤሉ ይሓቶ ዴዝሞንድ ከዓ ወላ ሓደ ዝሃረመን የብለይን ይብሎ መሊሱ ከዓ ውትድርና ክቕፅል ምዃኑ ይውስን ብድሕሪኡ እቶም ወተሃደራት ዕረፍቲ ዝወስድሉ ግዜ ይኣክል ዴዝሞንድ ከዓ ዕረፍቲ ክወስድ ኢሉ ምስ መፀ ተዓሊምካ ስለዘይወዳእኻ ዕረፍቲ ኣይትወስድን ኢኻ ይብልዎ ሓደ ሓላፊ መፂኡ ከዓ እዚኣ ብረት እንትሒዝካያ ዕረፍቲ ክህበካያ ይብሎ ዴዝሞንድ ከዓ እምነቱ ስለዚ ይፍቅደሉ ይኣብዮም ልክዕ ኣብዚ እዋን እዚ መርዑን ዴዝሞንድ ስለዝኣኸለ ደርሲ ንመርዓ ተዳልያ ትፅብዮ ነይራ ዴዝሞንድ ተኣሲሩ ስለዝነበረ ክመፅእ ኣይከኣለን ካፒቴን ግሎቨር ጋን ዴዝሞንድ ውትድርና ገዲፉ ገዝኡ ክኸይዱ ይነግሮ ዴዝሞንድ ግን ፈቃደኛ ኣይነበረ ደርሲን መፅያ ከዓ ዕረፍቲ መታን ክወስድ ወላ ናይ ሓሶት ብረት ክሕዝ ክትላብዎ ዴዝሞንድ ግን ኣንጻር እምነቱ ስለዝኾነ ይኣብያ ሽዑ ደርሲን ናብ ገዝኡ ደው ኢላ ዴዝሞንድ ኣብ ወተሃደራዊ ቤት ፍርዲ ክፍረድ ምዃኑ ተሪፉ ዘሎ ህይወቱ ኣብ ቤት ማሰርቲ ክሕልፎ ከም ዝኽእል ትነግሮም ኣቦኡ ከዓ ኣብ ቀዳማይ ኩናት ዓለም ዝኽደኖ ዝነበረ ወተሃደራዊ ክዳን ገይሩ ናብ ሓደ ዓርኩ ዝነበረ ጀነራል ከይዱ ይዛረቦ ዴዝሞንድ ከዓ ፍርዲ ቀሪቡ ኣብ ቅድሚ ዳኛ ደው ይብል ጠበቕኡ ከዓ ብጌግኡ እንተተኣሚኑ ናብ ገዝኡ ክሰድዎ ምዃኖም የረጋግፀሉ ዴዝሞንድ ግን ሕራይ ኢልዎ እኳ እንተነበረ አንደበት ግን ሓሳቡ ቀይሩ ይኣብዮ እቲ ዳኛ ናብ ናይ መጨረሻ ውሳነ ክህብ እናተዳለወ ከሎ ኣቦኡን ዴዝሞንድ ካብ ሓደ ዓርኩ ዝተፅሕፈ ደብዳቤ ሒዙ ይመጽእ እቲ ዳኛ ከዓ ይሕቦ እቲ ዳኛ ከፊቱ የንብባ ሽዑን ዴዝሞንድ ኣብ ክፍሊ ኣጋር ሓኪም ክሰርሕ ዝኾነ ብረት ከይሕዝ እዚ ግን ሓላፍነት ናይ ነብሱ ባዕሉ ክስከም ይውስነሉ ብድሕሪኡ ዴዝሞንድ ምስ ሓይሉ ኣብ ኩናት ክሳተፉ ናብ ጃፓን ትርከብ ከተማ ኢኮናዋ ይኸዱ ኣብ ሓደ ፈራስ ገዛ ይዕስክሩ አንደበት ኣብቲ ኩናት ናይ ዝተሰውኡ ሬሳታት ርዮም ይስንብዱ ኣብቲ ኩናት ዝጸንሐት ካልእ ሓይሊ መፅያ ትጽምበሮም ኣባላት ናይቲ ሓይሊ ንዴዝሞንድ ቀልጢፎም ይላለይዎ ኣባል ናይ ሕክምና ምዃንካ ዘርእዩ ዝኾነ ምልክት እለዮ ምክንያቱ ጸላኢ ተቐዳዲሙ ንሓካይም ዝቐትል ይብልዎ እቶም ጸላእቶም ሞት ዘይፈሩ ምዃኖም ወላ እንተደልዮም ኣብ ነብሶም ፌንጂ ኣጻዊዶም ክሞቱ ከም ዝኽእሉ ይነግርዎም ብድሕሪኡ እታ ዴዝሞንድ ዝርከባ ሓይሊ ኣብቲ ውግእ ዝርከቦ ሄክሶው ዝተባህለ ጎቦ ትበጽሕ ጎቦ መጀመርታ ብነፈርትን መራኽብን ካብ ርሑቕ ደብዲበን ሽፋን ይገብራሎም ብድሕሪኡ እታ ሓይሊ ናብቲ ጎቦ ትስቀል ኣብኡ ከዓ ብጣዕሚ ብዙሕ ሬሳታት ይጸንሖ ኩናት ይጅመር ወተሃደራት ጃፓን ኣብ ኣንደራት ኮይኖም ተኩሲ ይኸፍቱ ካብቶም ኣብቲ ጎቦ ደይቦም ዝነበሩ ሰራዊት ኣሜሪካ ብዙሓት ይሞቱ ስሚቲ ከዓ በይኑ ኮይኑ ብዙሓት ካብ ጸላእቱ ይቐትል ሽዑ ሃንደበት ሓደ ወተሃደር ጃፓን ስሚቲ ክሃርሞ ክብል ዴዝሞንድ መፅዮ ድሕኖ ዴዝሞንድ ከዓ ከም ድልየቱ ውግኣት ደብ ሓደ ከድሕን ይጅምር ሃንደበት ክልተ እግሩ ዝተቖርፀ ብጻይ ይርኢ ቆድሕኑ ናብኡ ይኸይድ እቲ ኻልኣይ ሓኪም መፂኡ ኣግደፎ ምሞቱ ኣይተርፎን ይብሎ ዴዝሞንድ ግን ዘረብኡ ከይሰምዐ ሓዚሩ ነቲ ውጉእ የውፅኦ እንተኾነ ሰራዊት ጃፓን ኣብ ኣንደራት ኮይኖም ይዋግኡ ስለ ዝነበሩ ብጣዕሚ በርትዕዎም ሽዑ ስሚቲ ብቕልጡፍ ቦምብ ከፊቱ ኣብቲ ኣንደር ይእትወሎም ኣታካ ድማ እቲ ኣንደር ይፍንጃ ወቢሎም እንከለዉ መሬት ትፅምቶም እቲ ተኽሲ ጠጠው ይብል ሰራዊት ከዓ ኣብ ዘለዎ ኮይሮፍ ኢሎም ኮፍ ይብሉ ዴዝሞንድ ካብ ብዘይ ዕረፍቲ ዝተወጉ ከውፅእ የምሲ ብድሕሪኡ ዴዝሞንድ ምስ ስሚቲ ኮፍ ኢሉ እታ ኣንጎ ሽጉጥ ዝሓዘላ መዓልቲ ኣቦይ ነደይ ሽጉጥ ኣውፂኡ ክሃርማ ምስ ደደየ ኣነ መፅን ኣቦይ ሃሪመታ ሽጉጥ ይሕዲገ ናብኡ ኣቕኒዐ እያ ሽዑ ክቐትሎ ሓሲበ ካብታ መዓልቲ እትያ ኣብ ህይወቱ ሽጉጥ ዝበሃል ከይሕዚ መሓልኩ ኢሉ ይዕልሎ ሃንደበት ብብዝሒ ሰራዊት ጃፓን መፅኦም መጥቃዕቲ ይኸፍትሎም ንሶም ካብ ድሕሪት ክምለሱ ይጅምሩ ስሚቲ ከዓ ሬድዮ ገይሩ ነቲ ቦታ ብመድፍዕ ክሃርምዎ ይነግሮም መራሒ ሓይሎም ሃውል ኣብቲ ምስኡ ዝነበረ ሓኪም ክልቲኦም ይውግኡ ጸኒሑ ስሚቲ ከቢድ መውጋእቲ ይውጋእ ዴዝሞንድ ከዓ ብኩሉ ዓቕሙ ከድሕኖ ይፍትን ስሚቲ ግን ኣይጸንሐን ይመውት እቶም ዝተረፉ ከዓ ከይሞቱ ፈርዮም ካብቲ ጎቦ ክወርዱ ይጅምሩ ዴዝሞንድ ግን ድምፂ ናይ ሓደ ብጻዩ ምስ ሰምዐ ከድሕኖ ይምለስ ኣብ መንጎ ጥይትን መድፍዕን ኣትዩ ካሰስ ይሂቡ ከውፅኦም ይጅምር በብኽልተ ገይሩ ከዓ በታ መጀመርታ ዝኣሰራ ኣተኣሳስራ ገመድ ተጠቂሙ ካብቲ ጎቦ ከውርዶም ይጅምር እቲ ሓተ ከዓ እቶም ካልኦት ተቐቢሎም ናብ ቦታ ሕክምና ይወስድዎም ብድሕሪኡ ካፕቴን ግሎቨር ናብቲ ማዓስከር መፂኡ ብጣዕሚ ይሓዝን ምክንያቱ 30 ሰባት ጥራዮም ካብ ወተሃደራቱ ወፂኦም ዘለዉ እቲ ዝኾኑ ኣብ ሄክሶው ተሪፎም ስለ ዝነበሩ ብድሕሪ ቁሩብ ውግኣት በብቑሩብ ናብቲ ማዓስከር ክመፁ ይጅምሩ ካፕቴን ግሎቨር ከዓ ንሓደ ካብቶም ውግኣት መን እዩ ዘውፅኣኩም ዘሎ ኢሉ ይሓቶ እቲ ውጉእ ከዓ ዴዝሞንድ ኣብ ላዕሊ ከም ዘሎ
ንሱ ምዃኑ ውግኣት ዘውፅእ ከም ዘሎ ይነግሮ። ጃፓናውያን ዴዝሞን ይርይዎ ናብኡ ይትኩሱ። ዴዝሞን ከዓ ካብኦም ሃዲሙ ናብ ሓደ ኣንደር ይኣቱ። ኣብኡ ከዓ ሓደ ዝተወግአ ወታደር ናይ ጃፓን ረኺቡ ይሕክሞ። ዝተወግኡ ብፆቱ እንዳውረዱ ከሎ ከዓ መሊሱ ንፈጣሪ ሓደ ሰብ ከድሕን ዕድል ሃበኒ ኢሉ ይልምኖ። ኣጋጣሚ መርዓ ሓይሉ ሃውል ይህወት ከም ዘሎ ይርኢ። ዴዝሞን ከዓ ቃሬዛ ኮፍ ኣቢሉ ጎቲቱ ይወስዶ። ሃውል ከዓ ብረት ገይሩ እናተኮሰ ሽፋን ይገብረሉ። ዴዝሞን ከዓ ከምታ ተኣሳስሩ ገይሩ ምስ ነብሱ ኣሲሩ ብሓንሳብ ይወርዱ። ካፕቴን ግሎቨር ከዓ ምስ ወታደራቱ ኣብ ታሕቲ ኮይኖም ነቶም ደድሕሪ ዴዝሞን ዝትኩሱ ዝነበሩ ጃፓናውያን ምቕልቃል ይኸልዎም። ንዴዝሞን ከዓ ናብ ማዓስከር ይወስድዎ። ካፕቴን ግሎቨር ከዓ ጽባሕ ናብቲ ጎቦ ክምለሱ ምዃኖም ግን ኩሎም ሰራዊት ብዘይብኡ ናብቲ ጎቦ ከም ዘይምለሱ ይነግሮ። ጽባሒቱ ዴዝሞን መሪሕዎም ናብቲ ጎቦ ይስቀሉ። ነፈርቲ ናቶም መጺአን ከዓ ነቲ ጎቦ ይድብድብኦ። እቶም ሰራዊት ከዓ ተቢዖም ተዋጊኦም ነቲ ቦታ ይሕዝዎ። ሰራዊት ጃፓን ይሰዓሩ። እቲ መራሒኦም ከዓ ነብሰ ቅትለት ይፍጽም። ናይ ብሓቂ ከዓ ዴዝሞን ካብ እምነቱ ጸኒዑ ማሕሉ ከይሰበረ ጥይት ከይተኮሰ ህይወት ብዙሓት ከድሕን ክኢሉ